بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی ماڑے سنگیو، ساتھیو، دوستو، احبابو، اللہ خیر کرے۔ بالکل جناب پروگرام مٹھیاں گلاں نال تساں نا اپنا میزبان لالا فاروق حاضر خدمت ہے اور ساریاں بھین بھراواں کی سلام عرض کرنے آں۔ جیندے رہو، اللہ پاک خوش کر رکھے جتھے جتھے بھی آؤ۔ دوستو، اک بالکل جناب تساں کی بایا سی کہ ہمیشہ کوئی نہ کوئی اک گل لے کے تساں تک پہنچیا کرساں۔ بے شمار شہر چ تکنے چ آیا کہ کافی ساریاں جگہاں پر بچیاں کی موٹر سائیکل جیڑا او دے دتا جانا وے۔ حالانکہ بچیاں کی موٹر سائیکل دینا ویسے بھی قانوناً بھی جرم ہے، تے ایویں بھی کدے تساں تکو نا، تے یقین کرو کہ اے لال جیڑے ہونے نا، اے ساڑے مستقبل نا سہارا ن، اے ساڑی کھنڈی ن، اے ساڑا آسرا ن۔ انہاں کی اساں سنوکر پکڑائی چھوڑنے آں بھئی، اے لو جاؤ تے اے جناب اس نے پر سواری جلا کرنے تے سواری بھی بڑے عجیب و غریب طریقے نال کرنے نے۔ اس بارے کوئی بچے جے ہن، انہاں نا ذہن چھوٹا جیا ہے۔ اسے طریقے نال تساں تکیا ہوسی کہ ہیلمٹ ہے جیڑا، او بہت ضروری ہے، بہت ضروری ہے، چاہے او بچہ ہوئے، چاہے وڈا ہوئے، لیکن اس نے واسطے ہیلمٹ جیڑا او بالکل ضروری ہے۔ خدا نہ کرے ذرا ساری بھی کوئی ٹہی پویا بندہ، تے کم از کم سارے تو پہلے سر جیڑا او تھلے لگنا وے زمیں پر، اور سرے نی بچت جیڑی ہے او بہت ساری ہونی ہے، اگر تساں ہیلمٹ پایا ہوئے تے۔ اور قانون وی تساں کی اے گل پچھنا، دو گلاں تے ضرور پچھنا۔ اگر تساں موٹر سائیکل لے کے لگے جانے ہو پے تے او تساں کول ضرور پچھسن کہ گل سنو، اے کاغذ کتھے نے؟ تے دوآ اے پچھسن کہ تساں ہیلمٹ کیاں نہیں پایا؟ تے تری گل اے وی ہے، اگر کوئی بچہ چلانا پیا تے اس کولوں پہلے اے گل پچھسن کہ تکی موٹر سائیکل کس دتا، کیاں دتا؟ اور فیر او قانوناً انہاں طریقہ کار بھی اے بنایا کہ بھئی اس بچے نی گرفتاری کیتی جائے تاکہ اس نے والدین کی احساس ہوئے کہ واقعی اساں غلطی کیتی ہے اور اس غلطی نا خمیازہ جیڑا او اس صورت وچ اساں کی لبھنا۔ اے جیڑیاں اولاداں ہونیاں نے، یقین کری کنو کہ اس وچ کوئی شک نہیں ہے، جتھے اثاثہ ہونیاں ن، اتھے ساڑا سرمایہ وی ہین، لیکن نال ساڑا آسرا ن، بنیادی طور تے بڑھاپے نا ایہی آسرا ہونے ن۔ اگر انہاں اولاداں کی اساں اج صحیح طریقے نال ڈگر اپر نہ چلایا، تے یقین کری کنو کہ کل صرف اے نہیں اساں پچھتاساں، بلکہ اے معاشرہ وی پچھتاسی، اے ملک وی پچھتاسی۔ ہمیشہ کوشش تے کریا کرو کہ بچیاں نی تربیت اتنی خوبصورت کری چھوڑو کہ کم از کم جس گلی محلے چ، جس معاشرے چ، جس جگہ پر، جس سٹیج پر او بہنے، تساں نا ناں جیڑا، والدین نا ناں جیڑا، اساتذہ نا ناں جیڑا، او ہمیشہ روشن کرن۔ کوئی ایہہ جے پہلوآں پر نہ چلن کہ جنہاں پہلوآں پر چلی کے تے اپنے والدین نا، اپنے دوستاں نا، اپنے گھر آلے نا، اپنے ملک نا، اپنے شہر نا ناں ڈباون۔ کوشش کریا کرو کہ انہاں نی تربیت اچھی تو اچھی ہوئے۔ اللہ پاک تساں کی زندگی دے، اللہ پاک اپنی حفظ و امان چ رکھے۔ بالکل جناب، لالا فاروق حاضر ہوسی فیر اک پروگرام لے کے، اک نویں ایونٹ نال۔ لالے فاروق کی پروگرام مٹھیاں گلاں چوں دیو اجازتاں۔ اللہ سوہنے نے حوالے۔